markaysa ma jiraan Yemen Soomaali asaga nooga jawaabay aqoonyahankeena Soomaalida muxsin oo soo dhaw oo assalamu alaykum wa alaykum assalam may wa arba aniga bas arima yar inaan saxo haye oo dadka si ay ku fahmaan su'aalaha ku weydiinaa markay su'aashaas ay fahmaan ay fahmayaan marka waxa meesha jiro waliga ma aragtay xamar jaaliyada daarood kamaal leeyahay maya sajaliyada raxween maya sajaliyada abar gidir sajaliyada Soomaaliland way way bay xaal loo yiraahda jaaliyada Yemen ta joogta xaq muxuu aha bay xaali nin shalay xamar soo galay waxa sheegay dadkii wax yaqaanay iyo odayaasha aniga ii dhageysanay oo faamsan yani waxa aniga aan ka hadlay jaaliyad waa community community hadaan maqasho waa qof waa ودد حين تتجي او ماشي اي جوغان اي سنو لالان اي ايه اسكو الروسدان اسا كوميونيتي بركا يمن الي جرتو وحاقو قرنسا يعني جالية بيحاني لبا جالية لا جري جرتو لهم من ده وحو اها شمالك او صنعة من ده وحا ايه دعضان انا ايه وحان كم ده وممبر عنك اها جالية ده كتال لبيحاني او جنوبك اها او يمن تعضان بس بور يمني يهوتي مركا رب فيزا انا صومالي كسو نقضو visa ku soo gali jiray visa soo qaadin jiray aniga bisha october xalibaadeyno aan jirtay lama gali jirin fasax markaan leeyno bisha october yani waastan raasan jirnay airport ka dad laga celin jiray yani oo yemenina oo ku dhacay xamar marka yemen inay yemen tahay taas laba xal isma wajinaysh haddii ma qaalade ninki oo reer badiya oo aan nidaam dawladi waxba aan kala garaneen oo qabiil wax walba dhahay tusbula ma tahay maya visa laga rabaa hadda bargidinta بس عمل لك والله يس كسرني لما ذكر لكن يمن وحي آيان دت كله صومالية أو يمنيين مد عليهم باش شراب يقلن يو باش هبل يقلن يعني كاسو على يسوع قاتي كعانك على يسوع قاتي وح بال بال ليرا مرة كعانك وح نقول مثلا يا الله نين جنرال أو لدي جرى عبد الله محمد فاضل الله ولا حريص أبان دولي إذا ما المرة عنجري بقالك سبع سبعين هي أتى الأركان عبد الله فاضل أيام مثل جري dad kan kale oo qabaailka sheeganay oo beenta sheeganay waxa kamida nin la yiraahdo Cabdi Qursama Isaaq oo xariin ah oo markii dambana maartay yiri diraan yani gaalsanaanay laakiin iyo original xariin qolasar ka aan taas ugu jirinsay laakiin siyaad barre wuxuu ugu daray inuu yahay nin raxweena raxweynaha lagu dareysay waa runta Cabdalla Qursama Isaaq nin xariin u ahaa markaasi لكن مركي دم بديرو النقطة. عبد ورسوم إيشاف. الرحوين وما تلاقي. مركي دم بقى وباورو مركو دم باورو وقتي وجري وسمايستي مارتي أو الميس يشكو في على قال أو حلا أب نقل لي عباجا قاسنا ما يقدر ودسك أو يعني أو ضعفاء النفوس. ما لكن ما لكن قاتسن كنا قاتسن كنا نفسد دي سمعنيه هارين للدقة ماركي سيقار بدن أو كمدة الرحوين يا هاي صومان وقال كيجي. لكن كيف السجى وح قالتن هو رير واجد واسجى قالتن هو عاجر أو حريم كمان تقلن ولا عاجر هو تاعه واحد لكن زه السجى ما وصل لين قالتن كذا هاي ما لكن قالتن يشي قال أو هبدا أن كل الله حريم عاجر سومن مركز دور مار يو بصل يو دول كاسيل الجارو يو واجد يو معني الدجن ومعني بيرود يكوي لنا معني حريم أه الرحوين وكبوحن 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 لك أنا تاس كمان الله أنا وعن كان الله يعني تزوير في اوراق رسميه مركا اديقا الله محمد يقول له اودن اكو دشو عبد النبي وغلط موت يو هاف تو سي محمد علي داني اسغا كعانك و هو كسو غليان كورا انو غاسن او ياه سوري انو ياه لين رحوينه مركا كعانك 22 قف مركا سو حسابته يعني قبيل كستو وا كم مقضى هلك قبيل انا كو جيرين وا واي شيخال واي نيجي اسو غلي هانا وا اسك ديريان و هو اه لغلقت ciyaad barre iyo wasal Italy u direen qortoliid iyo waxa loo direey maart laakiin se inta kale oo dhan waxay ahaayeen nimankan kale oo beesha shanaad la yiraahdo kuwan maxamed cali samatar ama tali jiri aan yaani marka raxweyn oo dhan abdal abdi warsame isaaq ama tali jiri sooman oo harin aha ama yes ama tali jiri tiyo marka hadan u sii booti hada raxweyn kama yeelay golaha saraka لكن مركز رسالة وحوك صوت قالي يعني إلو يهينين راح وينه وليبا وحوك آسيا كابتن واس دا عيدك الواء مقع عسوكو قاتل يسيا أو يعني راح وينه
وحاليري ورني كان أنا لجيو إسحاق كنا عجل المركز وحاليري نحول واقلا نكان على الغدر بركة إيجا وحي وتشتيل يعني إيجا سدى حد اللي يراه 4.5 كان ما واحد جيبوتي إيوه عبد القاسمي أي كيلان معها people have to know this وروح وإذن أقول لك أقل سالي صومالي ويني كل كعانكي هتكل كل حجان بركة لا أقول لك كعانكي جوجي وحول بالترتيب وسمين جري أو دسك اللو ذا يجري أو إيجا مارتي وحول بسمين بركة 4.5 كان يقولين الدستور كان يقولين يوعان هذا كله كلام فارغ وأحلى صوت مركا عبدالله فاضل وحومتل الجري ماركيس معني ضدك معني يمن يمن وبس الجري يمني أنت يمن أبغى كلا اللحن يمن ومثلاي أنا مثلاي أنا يمنه أنا بس الجري عبدالله فاضل كعنك شو يقول مثلاي بقى أنا وحنا عيل جالي يده أقول عقد بدل أقول شغلة بدل حمر إلا بلدوين إلا يمارتي بيدا أيانا هنا نعم مركا حقد سنقول هنا بلدوين أنا ويد جناين صح واي وأنا قلنا بركة يمن تقولن وحكيسوا قلن قلافوا هاك مر أيسوا قلن وسيد هدا إمارتي يعني حمر وصو عررين هبرق ذير أوكي مت مقالوا يكو وايجا وجا وايجو مقالوا بد على هذا إيو واحد كيمت ساس عمل وصو قلن يمن تا مقالوا مقدشوا حافظ حمرين أقولن يا ولد تقرأين يجي إيو حاسكوك عاي كان شان شيء إيو إمارتي إيو قبل عتك كذب وحالك درتين مركز هدي أنا ما قصي واحد اللي يجري هن ولا تسيده دام ما قصي هن ولا هن ولا تسمع أيه واقن ها فمثا حولين على اللي يجري هن ولا تسيده هن ولا حولين اللي يجري دولة بدن حول بدن بين اللي يجري صومالي ما قلنا اللي يجري يعني دولة ما بأهم برك خوف قصة اللي يجري يعني اللي يجري مركز دتك العجز لها بركي دتك العجز لها هي آيان قبل عجز كي آيان أو يمن تيجي جبته بركي كوان كلا وحوي وحوي ما يسن لنا دي حقيقة ولا صور نقول بركي الصومالي ذا ييجا هذا ييسن ماركي تعريف ييسمين يبدل تاريخه بركي استيل ضلا كنا تاريخه يعني مركي رونت عارونا قلنا ساعدها سمين توده يذهب كشوب الدي سي يعني ريمها صدنا ضد كوحي هايين ماركي سي أقول العقد بدل ماركي سي الصومالي ذي مع هذه يمين ضلا بكوان ما يعني الله يدايب شغلكم ما لين ضلا بدايب شغل كلها أو قبيل أنا حتى لو قوم بقى عذري قال نشوف على الله قال نشوف أذكر الله يرحم بركة لما جاء سادات في سبعين جري أنا يداب يشغل كمالن أنا يجنع سين شغل كله إنك لي بركة عبان وعي أين جرتي تلا دبي أكله عبان إلا الروش وقصو قال اللي حدا ميدي وعكور ري دبي عمله يعني خير سعودي غير إماراتك عبان يكش خين جرين يعني سومالي وكويس جرين وعي جرين يعني هذا أنا كل دين عبان تلودو في والبساط وانا صابتك انت اماراتك معني قفك كحنون صدا حمر حتى لوسو قاد جرين لوك دوي اماراتك ابسلوتلي ها صومالي اماراتك يعاون جرتي انت اي سين جرتي وانا عقدده شوي عقدده او مارتي او هدا او اماراتك او يمن او ان او كلا قيبية سبيشالي عظن الا ايو سقطرة الا ميلكست او كلا قيبية بركي وحاكسو قوحايو يعني عقدد دي هوري يجا ما يشمارت أي كش خيجرين ما هو تاريخ الأروى يعني يعني تاس ومسو قلنا مدة كلو حواي تل يمن تان ربع إنام فهم شيء ضدك يمن توعى هين ضد أسوق حي يضدك يمد عيلك اللي يمد بوليسك معو تل يعني يضد إنجليزي أو كان يوم مركا سيدا لوني كلام مركا يمن صومالي ميا أنا يجا كل الله يو فيزا هو قال لي جري حمر عليه بس بار أو يمنا هوتي قريه هذا قريه هذا عنشور أو إلي هذا كديدا أنا عنشور أنا لي خالد جري أنا قريه أنا عنشور أنا لي خالد جري أو أنا تايلين أجنبيا إقامة وحنا لا نجرب أو لي هذا برمنتة تجارنا برمنتة أي لا نجرب نور بزار نيل دي جري الله يرحمه عمر ريحانة عمر كيد دم بمارت أو نقضي واحد الصعدالك أيا مارتي حفيز كاس نو قابل سنة وحسي قابل سنة فيزوي كنا لقى يو مكان سو قال لنا ودك نيل يرى ورا العد أو سومالي لان أو وزير كنا نقول السيا قابل سنة السيا أنا وحسي كرتير وها نيل هذا اسمه باي أو راي عليها سياد برا أيان آخري كفاية مرفوع عباي سكرت أيقوب بدلنا نيل سكنا يعني نيل سياد برا إله ليش غير ميت من رسالة مجيء زاد كم مكان أبورنا قافو مارتي قافو قافو هذا كذاب أمه قافو قافو أنا قلت طلعت اللي عدي مكان
يمن مع سعودية فيزوي أنكو سجل جري والله أو بالله أو طلعه مالين جمعة واي بينكو مش هيجي دراول وعوها دبر رحوينا أو أمينا هبل الله ما قاعد يقول أو هذا ما هي ودراول وعها ودالحين يقول لي أنا سياد برا أنا هو مارتي تاريخ الزال قرا يقول لي يعني تلفزيون وريها تذكر بنت على غلاف قال الكذب حكم يعني سياد برا صراحة هذا اللي سياد برا سياد برا وراء عاد ما قاعد بيجري وراء عاد وعوها قايمة أجنبي يقول جوجي استغوا مارتي أو كابتنه إلا بحدي قالوا ما قال ولو إلمي عرفت كسر وحكسر برتيو عظم هذا عظم هذا سيدا هدراوي سجى يقول لي إيش مسكولة يا عيال يو دفلة يو لما كان أولين دتي وعوي أولين يريك عام بعد الشيء ودنا كهلا صقر سيدا هذا أقلل هذا مارتي بنت أشجع حسن إبل شيخ هذا ولا ودنا كي ربط باجرة هلا صقر عمل تاس أو لكن أورون هاد سعيد وعالي يا يمد أو لاعبين إحنا سومالي بوم من اللقط واجس دتي أورنا صو كسر وضع اللقط بكي مركي روعي انجلتي تلياني يا هستي انجليز تلياني وقد بيي انذن لمن كان وحال ديجر هايسين القادي جدو حال ديجر على الوينتي كفتي دعذي ايا تقال الى ديجر سغالكي سنة ومارتي او لمن كان بجارتين وبدناين اي هستي كعانكي مركي وقبتي ومدي لغا صوى ذكش ولا صوى ذكالي الا يتضباطن يتضباطن يتقالك والك قليي يعني سياد بره سيروبا بيئيو خرو مركي يوحر وسمينا يكلي aya loogu tala galay in la baabiyo xalay ninka haduu saar uu duusii socdo waxa la qoraya quwad oo hadhow aan mar dib aan la yaani marka taariikhdu waxa fiican dadka inay si fiican inay u akhriyaan laakiin yaa lagu soo koobin ilham ilham ala raa bil mim nun maaha marka iyada haday la tarkay ay doqona ahayd oo magaceeda ay faan weysay sida loo isbeeliyo ilhan ilhan ma waa ilham waa isma carabi waa mim waa ilhan ilhan wax la dhawaa ma jiro لكن إذا إسبالي كده يكون قرتي الآن كذا أبو بكر أو كذا ده هو ورنان أبيكر أبيكر ما أبو بكر الصديق هو على هذا يعني أبيكر الصديق ما ليس أبو بكر الصديق مش محمد عليه ولا محمد. لكن معني أبد إنه معركة جاس كبيد برد على الجوجي وهيستي تلي شوب كان هذا الجوجان ولا شقين جري سقول له بألف لا معركة معني تاريخ داسي أيات حالة ماركيس نور سعيد وصح وايتاس وها نور سعيد انو دلي الهان رير باي دبا اهيد بقل هران اوها نكاسي وركاسي ساقا هذا يوم حاكا لذا ما هو هذا الصح هو هذا هو معقول هو بركي انا وحان اوغي هنيك ضد بضان عمارة وكو انتر السلام حد ايو حي نقضين يعني قبائل كلين نقضين لكن واجي او نجيوغي باي دبو يعني يبقوليو تذكو نروح وضع اهين رحوين اهين ورسما نونس او لين غير خلف oo yahay majarsan oo la yaqaan oo taajir ah oo dawladdi oo Soomaaliyana maarsi malax ka soo noqday oo gobernar ee meel badan soo maray ayaa wuxuu u dhajay yacni nin wuxuu sheegay jiray inuu yahay nin raxweyne laakiin maanta ilmiisa barka la wajo yacni waan inta ka salaamaday maqraayaan kulli dad oo aan aad u soo fiicnaa yaayeen aan waa dad oo maarsi oo hadduu ay ku leeyahay aniga reer qalafaale xanaay nin Cumar Maxmuud لكن أنا وحيد جرين رعوين أنا رعوين تي لا مرتي إلا بحين جرين باشا محل الله يمك عزة وحياة من أحيان قبائلك قارنك إلا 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 بحين جرين قارنك وحوض أورن يعني تدو حياة أحيان أمرتي أو دقن ماشي حتى مركي دم بورس مرلوس يعني هدوس هدو يعني أو رير خلفة why you don't go to بوتلاند وحو قري وين كدستي بيولي شاقويت أتيس وقري وين كدستي بورتل لبو آدو الله يرحمه القضيه ذركي وان اد اي اد ان احترمه يعني يعني قرض لو فهمي انت اذا جلسنس انا كحق يعني مركا قبرنا عربنا واقف البيس ولنا مركا يعني هويده وحي مركا الهام نور سعيد وهذا كونغرس كم رايك كجرته وابيدر بردلها هويده مركا يمن بها تومان اوف كورس ها سالي تاسع كربت هذه هو يمني انا سانكم مقلي انا ما غرناي يداني لكن ده أورر بدبوا ما لنا وضع ديني إيجا إنشاجل فمل كأي إنشاجل يعني واقع لا وفمل اليمن أول يمنينا أو أنا الآن سومالي بيقول شن إيو سومالي نقول يعني ما يمني إذا يمني سومالي وسومالي كل شيء يمارس كل شيء أي جرا أدوق عليه رأي دسا وإني بليف قريان سومالي وحي يقول إيه وسومالي وحي يقول قريان عيان استعان أقول له المشي مركا أنا جا بريتش هكذا يعنينا أرنت يمن يعني وايدين يمني وعصوا والله إذا قال لين أو كل شيء برتن له أيه وقربه إيه وكل شيء كتبه دبور
مركب معوك هذا اللي هبل يمنك هو صومالي ولا يمنك صومالي ما يمني واس يمن هذا هذا الماج سويسرلاند يقول رجل وسويسرلاند ترى شو دولين لكن يجي محيين وسويسرلاند رسوا إيه فهم إذا يعني ما دي كت هذه الماج الصومالي شغل كمالها ما دي كت كلام فارغ هذا ما دي كت الماج مهما كانت يقول رجال وعندك يقول رجال لكن أصول إليهن أصل أصل صومالي وي وفصل اللي رأى والصومالي وأحول بدي نعم وي وي وأحول بدي نعمها بس برضو وعوي إن اللي شذا حقه أليه نصيبه ويجي وعلي هذا جنسية مزدوجة لكن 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 ضدك اللي جاي يابي إنه يكون ضوضاء عن حد معني سبب رجعي دون كان لصعن إلهام نور سعيد إن ماركة يسمعنيه أي خربي دبا أهين أو أبيض معنيه برد على الجاس كوسان هيسان بقول هراء معنيه وسان أهين ضدك معنيه كده داي وراء قلت أنت واحد أنت ضدك وفهمه ضدك اسم حد ليه ضدك سعلي له يعني وسلامتي عندي له بكي وعلي له يعني إذا خاتمكم الجاهل ونقالوا سلامة بكي الجاهل هو هذا الأمر أنت هذا جاهل لقناه إذا أجوا تحت ما بكي سوعوك أجي ملاحظة يلا بركة يلا وحي عرقتي إنت لا شيء إنت كي وحي قبسي أدين دفن دينا وحي إذا قبسي أزيد وحي تلي شباب بابور مربت مركة تلي شباب بابور كو قائد الجريبي الهام نور سعيد مركي أي بيبي أهي خير بي معني ما في مشكلة ما أنا قلي ها ترى هذا قايل هو يتوحى تزيد ترى هذا بير زعيمك أبوين والله آه يا بركة السجع وصوب عيسانة تركة عبد قيدد عبد قيدد نين سركالة أو رحويل وجفيروا لكن أنا ما أبغى أذكر من المشي كري مقعد مرة عبد القيم ديس كان أوجد أوتيستوها هدي الله قد نجاية يعني معلن شو محل هي بالشوب نجا سري الشوب هدي الله قد نجاية علاج يعني شوفيروها عبد القيم ديس درايفر وعوها نحولها أو سركالة أو ذي أشي ماشي كوجيرو مثل كده جيز زناي إيه هي قانو أنا ده ويل تليو ما يبغى إياه كوجي كده أنا مرة بينا كوجي شفير هو عزيز. إسماعيل إسماعيل عمر قيلو أو مدحوينه جيبوتي هدا أو معني صومالي أنا كركة حكومية شات الجدود أيام علنا حمر مركو جوج الجريد that's it وحوين ما مايا هذا وحوين وحوين لشيء قملا بكي شات الجدود وعوانين أبوكاتا وها أو تركار وها أو إنسست وحكسور نسي أو النظام ك أو دولة ك النظام ك أمارتي أو محلية أو إنسست صومالي يكون شكل يستو طيب وين كقاتي مركا إلا شيء يا وعيبة قبل إعلان سهرنا يويل مارتي أو يعني ورقات بين أمشي قصو لقصو قرقرية قل لي الله رأيي أو كل أمر ماي ما ده هزينين بس هو أول نقال ما بالله سعى قبل سجدو هذا عبد قيد وأوه ضب هذا إلا يبرد بوا حواي وحي يجيب باب إنا يعني أنا طبعا سنة يعني حماتي ده نسوي سمي كذا إيه حمراء ما وسوناه وأنا أقباني بس إيه عبد قيد وحويه ما أنتوا لنا إنه لنا شيء جنرال نمو فيصل علي ورابي أرتا نقول كان وبيده دتكو أورورين جري فيصل علي ورابي يماري يدت كان معني مصبح بينما يجوك جرين نقول كان ما هو جدتك ورنين صومالي أو مارتي سياد بركسو بلو نيك هاد أو مارتي أو هل يي يي عدان محوها هبل عزة محوها مجلس عبد الله عزة كل ده نروح وين يقول شيء عبد الله عزة وكل شيء جمع مو كل شيء ماشي جلب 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 وكل شيء جلب يا أسكالة مركا جلب حوار أول ما أسكالة مش أسكالة جد بيت أسكالة بس ما شيء هذا دكت ما يجوا جلب ما يجوا كل شيء ناس كل شيء سنو كسر قال يسقى محل ماشي
محو اها اس واي ال ما حي ايه تذكر رحوال اولي اويل كود علي اسو غليان ايغا ما سي موسن جوجين مركز هوبيو ماشي لا ما صودن اخي دفوين يعني يعني رحوين رحوين حلالك ايو dowladnimada aad uma rabi jirin faatixay umar jirin qofka xilka loo diraayo maya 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 la faatixa wala qol wala raxweyn waa heli jirin waligoodana iyaga madaxka gubernatori ugu horeeyay oo martay oo xamar oo talyaani uu ku aamino in raxweyn waa marka way loo leeyay meel jirin oo faatixay qaadin jirin faatixada waxa la qaadin jirin dibtaatnimada dadkii ku qaldin marka nin raxweyn marka la dhokaale imow xildhibaan xildhibaanka oo la isku dilaayo raxweyn waxa ay jiraan war marra maana barkay waxay ogaayeen baantooda iyo qurunkooda iyo waxooda in lacag laana waa in u baahan ma nin oo 200 qof oo shaqaale ay u shaqeyso azendooyin leh iyo beere leh ilaa xudur beerooyin kule yani markay la dhawaa kale waxa laga dhigay dubataasta laga dhigay waxa uu leeyahay miyow iga leh shaqaaleyga iyo yani alaabta yani dubataatnimada lugooyu uu arki jiray xildhibaannimada wax weyn uma arki jiray lugooy lugooy inuu dubataasta wasiir wuxuu arkay lugooysmeenay tahay way sabab muxuu leeyahay su'aal hadaan ku weydiyo su'aal hadaan ku weydiyo markayse macnay aniga waalidintayda hadda macnay qaar dhintay qaar nool oo dawladda macnay u shaqeyn jiray by project markayse Neil Anderson ninay dhahan oo project-ka haystay baa wuxuu yiri Mareykankan idin qaadaya markayse macnay laba sano koorsa ah meelba uma soconay dheen ma rabno macnay Soomaaliya meelan ahayn aan lagu noolaan karaa maba aaminsaneen barwaaqada ay ku jireen baabuur GMC di projectiga wixii wateen mootooyinkii dhiqada yani dadka dad saas ay ahaayeen macnay dad rabeeyma ahayn dubtaatinimay wax Soomaan taas waxaan ka leeyahay jawaab arin kara oo dhacday oo goobjoog aanu ahaa afgooyay waxa jiray safiir oo Yemen Yemeni ah ayaa waxa lagu cusumay beer iyo azendo u leeyahay qofkii reer afgooy waa yaqaan maxamed saadi al-yafci ninkii yaqaano waa nin yemeni ah maxamed saadi allah oo reer afgooy waa azendo weynuu lahaa azendadii dadka lagu cusumay jiray yani azendo in badan meesha ku taalo yemeniyiin iyo raxweyn iyo dad badan ay leeyahay hata markii dambe reertii aad barre iyo dawladdii waxbay ka qaateen ilaa iyo waxay gaartay maartay imaaraadka iyo dadka madaxda inay meesha gataan laakiin beertan maxamed saadi allah marka safiirkii Yemen ta ayaa meesha qadada lagu sameeyay waa maalintii khamiista yani caadi meesha lagu sameeyay marka yar uu dhalay maxamed saadi ayaa safiirkii wuxuu yiri marka eeyantaas waxa jiray junub iyo shimaal sidaan ku sheegay Sanaa iyo Adan ninkasta oo junubka ah iqaamada Saudiga uu ku shaqeynayo kafiil laga ahan jiray ninka shimaaliga oo Sanaa ah iqaamadiisu waxay ahayd free hal riyal oo bixinay 4 sano lagu dhufanay free yani wuxuu ahaa ninka Saudiga ayuu la mid ahaa ninka Yementa laakiin iyaga iska ciiday waagii Saddam Imar tiyaas xumadooda allora ninkan basubar wuxuu xaq u leeyahay junubi oo ah in kafiil laga noqdo wuxuu yiri marka safiirkii wuxuu yiri horeyo waxaan rabaa weeri aniga basubar oo shimaaliye basubar shimaaliye bas safiirka kale oo jooga laba safiir ay lahaayeen oo Yemen joogeen midna xaban uu ka joogay midna sanax uu ka joogay iqal qali yuu yani adiga warqad si oo recommendation ah si aan u qaato passport oo shimaaliya wuxuu rabaa isaga inuu ku tago xag markii hadii kale wax waaye lajnada jirtay iyo jaaliyada jirtay oo Yemen ah oo baareysa qofka marka ligaan abis waa la yaqaanaa waa hebel hebel yani maxamed saacad yaa dhalayaa inuu yaa bixin yahay oo uu yahay nin marti oo junubi oo loo jeeda marka lagama dhigi karo isaga oo Soomaaliyeed ah kama dhigi kartid adiga raxweyn waa ma dhigi kartid waa u jeedaadii ninka ciyaal dhalaya lagu leeyahay muwaadinada shaati gudud ah imaadeenayeen ma dhigi kartid magacaya meesha yaal marka safiirkii intuu qoslay anaga waxaan sugeynay arrin kale muuta wuxuu yiri warriyow baasaboor hadii lagu siiyo maxaa inta u socotaa darba Sacuudiga Sacuudiga maxaa ka sameynaya lagu yiri Sacuudiga wuxuu yiri waa shaqaysanaani war wuxuu yiri maqaamkaygi safiirnimada baasaboorkayga waxayga oo dhan adiga qaado asendada halayga siiyo dadkii meesha lama wada qosla wuxuu yiri are you crazy nin milyardeera tahay adiga oo nolosha intaad shaqaale idin shaqeeyaan baabuurka ku socota fiiro Land Cruiser yacni waxaa culaysa meesha aad fadhido aniga meeshaan waa laigu casuumiyay laakiin adiga waxaan maalin kasta ku qadaysaa weeraawadan ay haysataa
ما هو حرب تاوي لنا هذا قرباء سكيش السعودية كذا شغيش ما حكي شغيش تاوي له أمير ما لقى ليه حتى أمير كما يستوير واحد عزيز عايز بركا رحوين يقول كذا ساسي أهيد let me tell you that that كان مارت يكون بوتين هاي وعن هذا قول لي هاي فدرال هنلعو يرنعل ودك وهل ودن ومده واسم مدر ايش كل لولك الرحوين يالا الرواء إلا الدومر قرية وحلو سعود كله وحلو لي هاي يمن وصومالي نينك سوء عبوله يمن تها يمني وصومالي بركا السيار ربا إلو أنيك تبرعي قدكتو فهمي سا السيار يا وحديدي يا مركا لنو ورع ذيك للوحاة هاي مارتي ودارو ذا لو كان مرتيا كجوكتا ذيك بايدا بايدا ذيك مليد تيو كدباقا السيار مثلين هوية تاي لو كان ذيك شخوكو مليد لو رحوين أسكال وكله أنا مركا السيار بريج إيجا ديجانا وكله ونقال يمن يمن ياكي حلو فانين صومالي أو بواهي أو بلاهي أو كعانكي إلا إيه هادا أول بيقول باب أمانتو أمانة هذا كله لا أساس له من الساعة كذبه وي استقال ربو إنو عبد الرزاق حاج حسين رئيس الوزراء الصومالية وده شيء خير حرسي قالك جدا ما أركي سي معني تاريخ ميسي معني بربارد ما الله هيا يساق أنا عبد الرزاق حاج حسين يعني نين اسكع يا البنادر واها او كسو لوغيي قال كعيه لكن وان كو حسست انا بير انا ان كل هين مارتي زي ياسين ياسين نور حسن نين او سغنا اورير ما ما حد نيكا رير حسي واكاس غير ما حد واي مت او انتر رينجر او مركي دنبنا شركه اي تي سي او قادو بترول يعني وحال ندير انترناشونال ترانسبورتيشن كوبريشن ليدجر اي تي سي او افريكا كسمي او مجرتين كو اورن بابورته اي ودان نيكي لها نيكي مجرتين غراي عبد السلام كله بواي قال عدل ربط ماشي شكو إنه بس هو يوم لنا لك واحد عارسين ما قلت ليكاس أو أها وزير كأرماء كذا أي واحد لو عزم يبهر أنا عن لنا و مركو هسيا برايم مينستر أو أها وفهم بس عبد الرزاق بركة عبد الرزاق يعني نن زعيم أو أها أو رنتي أو دنا وين مارتي يعني سومالي وحياه بدن قبطي أو يعني ما لا أهل لين لغوري حيو لين عن قبيل كم أهل قصة سيا قبيلة وقصة قلي لكن مركز أبو عوي واس سياد سياد برنفسي سياد برنفسي دي سي إنك استوى الشلابة وكل شيء حقو جو بجري برباري دي سي نلك دقل سياد برنفسي قري أي سياد بر ناقل ما هي أي حمي أو شرموعة أو هذا ما قري هذا دكان جري حمي الله أو حضر أو كوي الحضر مصلحة هذا مصلح وقولها أنا وعم كل شيء برتلة وعم كل شيء جذا وعم كل شيء عبود باق لكن كذب هذا كل هذا وعم كل شيء حضر غير حضر واه يا الكسيان ها لكن أنا ور ها لكن ورقد أول ببدلها إمارتي أمرك اللي وين هذه هي حواي تاسوا وحوار كذا حيفنا ما ممكن هذا هذا ما فهمنا نك اللي بتجر ما دحويني ما وترتمي عبد القاسم لا ترتمي سيدوك عبد الله يوسف لا ترتمي إن بقاتي عبد الله أحمد عدو سو رير ماركي سدقلي مرفلا دولكو دو سوكو ما بربارين سو ما جوغ جرين رير بولي جمع عنا واقها وحول جوغ جرين رجمع من واقها ولقي سبا ماشا حتى هذا القيزة حتى ما هذا الهو رير كوراتك ما مركو هذا حتى سبع عنا قبل قيزة قفتي رمينو هذا الكي أبروف وي عايديت مرقو بيدبكا قد بدينا مرقو هايستي محو ايري ماركي سمعني عنيقو رير بيدبانا هاي انكونا الانجري محو ايري هذا وكل هذا لا يسمع بيلا بدلا عاية مكتة دنا سمع هذا وهاي يعني مكوك ليه يعني ربيلا ما أنا يا هذا يركان أو تيجي تصبح بين بنت وانت مع الله يا برام نزرقها رابلة وأكو على الجلو يو بيدا ما أكو على الجلو أكو أنت شو وكل هذا لا يصير في يعني مارك بيدا ما مل رادي هاي سامان عضت كنا لور رات سدو سبايسي لقى رادي هذا بيلما هو حيد مال مارتي أو كل شيء موين على مجالين كلا حتى بيلما حتى بيلو عوج الرزا وحلو وحي كوفا أنا ربيلما ما لكن بيلما هو حيد حتى نايت كلامي لهيد أو مارتي أو كوحيلا كوحا مارس شرير أيو سومالي جاس يو مارتي يو يعني رواه بين أسبوع إيمان جرين يعني هوتيل إيدن أي قراء جرين لكن ولا يا مارتي هذه كوح وفي عن ما يستغل لكن وكان فنان كان بيرد العجمي اللي رموه أو ما يفول كأروسكي أدم فيكيو لقول دي قاية باي بروجكت وكل من جري بابورك إن اللي رادة بيرد العجمي موغي ماذا ما يفول كل فنانين توا وين دلك ما يوحان كوالا عليك بينما وحي قايد كم إذا عمل مغالي المقدشو
أديت يعني مركان قلاية يعني قلاية وحي وكان قيب سنجرنا حتى وحيها مارتي جبا على هبين الودي يجري على هبين وحال الودي جاي مارتي ليه هبين وحال الودي يجري مارتي بار جزيرة هبين كلا وحال يجري بين بينه هوتيل إيدن وقيب سنجرنا أوكي فنانين تبدان أنو قلنا فنانين تو وين أضل كلا جاي قان سيدا سعيد مراح يدر أوكله markaysay umar nur abdulle jamaade ninka qaada iyo markaysay dalays oo iyaduna markaysay macnay fanaaniinta waaweyn kamid ahayd xasan samatar iyo mamooda in dhulka digla oo mirifle ay ku dhasheen ku barbaareen qarkood inta ashaqti kulligooda aniga jamaade ma aqaan laakiin xasan aadan samatar iyo dalays allah yarhamaa umar nur abdulle waradinsor اوكي دي صور واي يعني ما قدرنا عليك فنانك عدك معنا الجماد شقادة غير دي صور واي ها وزوكي كان بي يعني لكن سعيد سعيد مراح يدروا عن أرنك هو برق قدروا دهاي وحكونا شعي البور رنميا والله وبالله وطلع يعني قولها بينكم مش هيك يعني هذا فان إيقا معها dukan anay aan leenahay sokorta marti rinjiga ku doobin jiray sokorta waxa laga jiray ruba luskiro kiila laga jiray mu rinjigana waxa way fariyan laga gelin jiray baala lagu inta soo doobin jiray sabarke odayga dhara milaxay dar yaani la kale u qabay oo maxamed iyo ay dhashay isaga oo is gooriye yaani soomaalidu xili jiray gal dhog meel ma maqan gal dhog santay bamisa allo waan jiray yaani intaas u ahaa marka reer xudur ay ahaayeen miya reer xudur oo ahaa waliba saab xudur aasaas marka waxaan martay oo kulaha yacni saan u yeelay iyo kana la sameeyay hada kullu kalam faarif yani wax waay dadkan martay waa iska yacni hadal waa aaway dadkii kale aaway hotelkii magaalada muqdisho ugu shidnaa oo ugu fiicnaa maqaayad martay oo la dhigi jiray martay ما رأي يوسف كراني على رأي خلف عين ورأي عدروا وحسي دقي ساعة كي ترافيك هذا حلا يمجعز إيش اسمه هذا رأي رأي علي كار أوكرة وعيسلة حسن عديسي بيدبو ها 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 يقولون يعني بكين أوكرة وكان ما يفولك باربكين ها يس باربكين هربكين يعني ما واكسونا كل قوة إلا يعطى لينا صرورك وهلية كنا ما وهلية كل هن عدروا بيدا بوي ما بجربة يعني ذين أمان محمد فارح كم عالوك لا تليه عيديت والله يرى ساعتك وعيالك بيدا بو آوي كي كلا آوي أو يركي أو هوبيرك أو لدي عباس راجي كي يعني اي دلاين دتك وارجي اسا او اه انت دوره غود بو ما قال كي عيرك عيال حضر وي مندلك يجو جيران وا غران يعني حتى مندل او ايتا اي لاين با وي محي الدين دربو وين حتى معني انه رير بيدبا ها كو شيغا دربو وين رير بيدبا وي الا اي حدا مركو هدلاي وا غران اسا ادي اريغ و خسور مسينا انه حمر انه كو دجي عمل أنا قد أدا ما قشرني كلها حتى أنا تذكر بنادم مخلص لأن عقد دوي ما مزة بكرة خوف كل شيء ما يعني ما يسأل ما يعني ولا الكيسة عد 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 مرة دواء كل شيء ترسى كوينا قدومي قبل بنادم مرة قنجر واجي عبد العزيز حمر آه كاسة كل شيء عبد هل هذا تعبان هذا الكلام ما مزة بكرة كل ذو الإحساس يعني بكرة عواي تذكر مارسي دل أو يعني او واح ان كده واي لكن زي حتى اي باللابين مارتي حقوق دي اصول نقول ربط مكتب لكن عبد العزيز لفتا قرانو حويري ودنيا دا بقناق عبد اللوني وبنتود ودنيا دا بنت عمر لغو هايو حد كده من السي اوضاق مانا اوضاق مينا وحل وقع عمتها قلني ناو يري مما ودا انو فهمي لفتا قران سبي عنو فهمي بركي السيقى dad aniga amala ayaa u sheekeynaya isaga mugtay oo xadbiisa la fadhiyo oo wixii lan u sharxay dad oo ogaalay isaga markaa wixii runtay waxay jirtay waxay ahayd dadkan hadda isaga oo baarta oo magacooda ka maqlay telefishinka iyo jornaalada ka akhriyay kulligood inay garbada ay ku dabaalan jireen la loo sheegay intay ku koreen kulligood
وكان هو ملينا يسقينا عير كسر دعين ما مزه بركة وحي أرنن هذا مناسبة يعني ممكن تي ما قعد لفت جرين لفت جرين ضد ما وح برتين ما عرفتي يعني لفت جرين إلى يقف وعاين دراد بس يعني ده لو يقولين والله قبل ما عرفتي أو مساكين إسكا أو قرابة يرنتي وسياسة يوحان ضد أملاين عيان إلى تاي ما عرفتي يعني يان يعني الله يغفرين عمل وصف رسالة زمان جم كرفون لفت جرين سان وسمي مركل الله لفت جرين عيل وفضي لفت جرين عيل وفضي عيلكي بنزين صبح لكن على المدوج يعني ده صار والله يعني لفت جرين ده لو حكوا عين عين واي وحمر وجوي اسلو قف كي أدنو عقلي حمر وجوي سأنا قاس فيني كنت جالس حمر وبلية وجوي كرا التناقض هذا فيها عقلي بحوا حمر وجوي أوكي محو حمر وجوي قاتر هذه هذا إلى أربع ركن أنا لا أنا إلى أربع ركن أنا إشكال بالله ما أسخبت فيها سكند وحواية مركع وحي لم تاي قرقا أنا له معني محاق وجوغا عمل هدانا إسلا ديكي وش دهاي محاق آه هو إذا محاق وتكتي قرقا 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 قوايا هو إذا محاق وتكتي على هذا هو إذا قرقا أليه سومالي قرقا وقلنا لي أليه أنجيغنس واي مركع مركع وحواية يعني يعني أركتي قاب لذا كهذا نعم مكت خفت وأركتي عن لهن أوكي نيكان يو هذا المذوي ما الله كل كلام الله يبينه عبد ويسابي يقول دوميا بارلمانكا ما كسمايو كتجو. أحمد مذوي أحمد مذوي أحمد مذوي أحمد مذوي يو داني يو نيكل يراه لفت جرين وسد حمام القبر واي إشكو درج واي إشكو خانة ذي وضع جلان لكن وكل الظروف سيئة ظروف توضع أياك لا ظروف سمحي كرتك نين كان هذا أيربارو إشكو صوح حشتي قفتو قلي كرمالوي وزيركي أرماها قداها أو صوماليا أورلان أو ليوا قايب أهانا دي الله فيريو هيب البرتاك يعني إشكو ميل أيين دارو ذي إسليين أو حال مارسي خانة ذي وضع جلان أياو حويري حتى صوت شو كسمايو ما شان فوق الورينه سيقنا لو تيدي كي وحنا كما قادي كلام بكي وحاو نحيسو شان بقول يمارتي إيو إلا إيه لح بقول كيلومتر آو نحيسو وحا إيكا سمين كلام دولد دي مالا سعيد داني إيه وحاو نحيسو almost 1000 and something كيلومتر آو نحيسو ماشي أجوه يعني حتى دولد هو وإن سيحانا كالي يبسو دولة دولد الفدرالكي داني وسيحانا ودو إيه وحكون هذا نسا سدع بري إني أتقال مجي لين كان ليه رهدو محوقها لفت قرين وحاول نحيسو يجا إيو سدع حدود كرسبي وحاول نحيو طبعاً إيشان كيلومتر أو نحيسو يعني والوصول الوين كراء عاسمة دي سي إلا أي هدى وعاب هابيسا بين السماء والأرض وين براو إلا أي هدى أود بوحلة أو يعني أو كومبليتلي قعدت أبوها ما وحو كل حجرة مال يعني مارتي أو شباب بنعكس وقصوا ركسين ها هذا لمن عبر كذلا لمن أبقالا هذا لمن حرين هذا لمن ليسارا هذا وحال قبيل كانت تتقصاري هذه لكن at the end of the day ايديولوجيا هلاي وطان أو وحلي رادو الشباب شباب كان محو يعني قصة ليسي هاي دولة الآن إلي نقطه خاصة عيق دم طوضة لكن دولة الدين دولة طوق وحواي ما كبه حياني ماشي مجوي كران بركة وإن دولة عن لهلي انت هسو كل حجر هاي لا عقفر بضن ايا وحا وما قل مارتي دولة اللح ومدى هذا او إلا ايو كنتر مليون او دولار وحلقه ساسع الدنيا لقيت تكليس 50 مليون او دوينها اي كنت حمرو او حيري يصور راح تقال كسين ما وليه ما نعولي كريسي بيه ويدي سوى لكن دفتي أباهن أو كحيري نيكانو حولي يا داني ولا هذا الواء أقلها ولا هذا الواء أقلها وحواي معلن أرت حسابتي سيبل هذا شاكد وابضي الله وهذا وده إيه سوى حوقي قاتل تاتي كون رادينا سعيد داني أنا إذن كجبهي ما أنا خلق عيل إيو صومالي لما إيو كما أها بكي أوكي يستيقى ميجان ميل روسو نقول إنا يسان أين وأوكي يا حمر أوكي هذا المذوي هبل المذوي احمد مذوي
سيدي أو كلا سجن العجاج كحيرا ولا كحيرا سجن العجيج لكن العجاجها أورن أو بنش عالم كي بعيسو ترو وحوي ما أدري حمزك ماليدي صمرته بنجي لعه أو صمالي وحي أورن حكذا لقيم لين كان ليه هذا أنا لفت جرين وحاليري قفي عضان سمينينا وروحيري حتى نص ينص عط هلا سمي وأقولي جراني كان سمينينا نيك أبوه الأدوك الربع أنتان أنا جواه أنا وحربا إلى إجلا شقيس إلى ندبوس النقطة يا أبو كهلي كره هذا حسنا برمضة معلاين هاي سقوي زين ناقة برمضة هبلو أطاي ها أطاي مدري إيش هذه وحي أردن وشيء حتى وحق الله يعني وح وحقه إن وحي أردن دل إلا ضاي أو لعتي إجا إبر لعتي أو يو إن دل وعيسى أردن هذا تعدنا نقول الله رفت جرين جيب كسي كجسته هو مرصدي وعيسى لو قاتي وعيسى لو وإبري وقاتي ده شو يجا هذا أي شكيان أقول يهنا ذي يعني محللين توذي يكل يقشوا علنا لقص جرين أو عن أم لينا إنه إيش بدل الدنيا إيش بدل الدنيا وهو جد هذا ذي تحليل تحليل وهو سمعنا وكان إنجليز كم يعني عطسي أدرس هذا أو شيء زوطة مال وضعها وحيس وقاطة لكن already كله وقاطة وحيس لا عدتي سؤالنا نقول لها الله سوء مارتي لها حيرها أردن إلا إيو توي يارس كبغن لا عدتي لسمينها أردن وحيس أردن إلا إيو حقوطها لا عدتي لو قلت لك 2025 ميزاني دي بجت كده وحي أردن هب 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 أنكلها الله هب أنكلها الله قرشي بريان عن شيغيني حسن أسكوح الحيري أردن way fashilmeen u taagay xasan qolo isku soo xiray oo oynaya ha weelada waa markii hore ma fashilayd isaga isay wuxuu xasan wuxuu ka xasan fiirisidii soo waay hadda way diisa aan aado ee cirka iyo dhulka maxaa u dhaxeeyo farta u taagaysan adiga macallin ma hayn jirnoodi glasgow waxa jira mugtay arday oo saaqada laakiin wuxuu jecel yahay wax walba inuu sheego markii jiqlaagu su'aal aan weydiiso wuxuu kaaga jawaaba su'aal oo saynisa الجواب أو قلت إلا هذه أكل هذا فريش وما كوب راسه ولا معلق كان وين لعب يكونتر يقول يعني بس بس نيجا وعواي ورئيس كستان ليه قاتو سؤال كستو الله ويدي واقع الجواب هذا سؤال كستو أدون كبير نظام بجرو يعني وحجرو نظام الدول يجرو لبم رحوينا مركي والله حصل يعني أو كونفرنس عمل أو مركي أو يعني شر جرا هيد أي سماين هاي سيد هذا سيد مركو جرمل كو جوج وكل نيك جرمل كا لقده وكوه لا يمحيه جرمل هذا لقد بس جوابه كليمة إنجليز وكوه الله يسيع سومالي وكوه اللي كرا سومالي هاد وانا وكوه هذي كرا معه لازم هو يعني هذيك سومالي ما تهذي أنا إنجليز أنا قال لا يعني يقوم مثل سومالي ما تهاي وحواجب هذيك إنا ولدته مستشار إعلامي وحلي يرادو مستشار صحفي وحلي يرادو وحجر مارتي نمن مترجمين أو صحح لغوي كراعي فريقنا كراعي هذي بركي هذي واحد بحنا سيد وحواي واستاتمنت واحد بحنا سيد هذي لك هلا يو معها حسن شيخ معها لك هلا يو ونس صوماليا عبدالج بركي صوماليا هذيك إنا هذيك كنتك توحر بتدماء أو إنجريس أو مارتي أو كي أو مارتي أفريقان وفور أفريقا إلى يعني شكركم بانجوش إنجليش يس ها إلى إذا ما متى كنا وحواي أني أقوى نظام دستوري هو إلى هو هذا شو لغة الصومالية واي على الصومالي نعى الله دي قاعد مع الودي هو على قلبه دكتور نعى واي بكي أني الصومالية مثل إذا هذه وحهلا يا علن كشو ملحوينا وحال ربينا الصومالي كهذا لو معني ضدك الله صعدة أي ترجمان أي ترجمان وإنه هاي ساعة سجل مترجم سياد بر الله يرحمه وحمترجم وهجري أحمد عمر أزهري الله يرحمه ويحسن إليه نيكي ولالك سنة سفيرك هو عبد الله يوسف هذا أزهري أو جو جري ونيكي سياسة دي سنة وصوت سيء ها أمرت أوكي وحاجري نيكلا من قبضون اللي جري وعوها مارتي المرافق وعوها إعلامك وهي صحفيك أو تير راعوها لمن كلا جري أو جران السيالة لمن واحد جري أو نقاليها أنا مركز الولاية هبل والتليها مذعوينا
هبل ولا تليها لنا رقاله لنا محيين وتيم كراعة ملحوينا فوزوا تيم كراعة ما إني حفيز فديان مسئول نيروبي جو ومش شايك عوام ما سؤال شبرك اللي ويدنا يا إسقى يعني سؤال كسؤال اللي ويدنا وحقرب كيس التاجن تيم قل ليها القصنا يا مارتي سؤال شبرك اللي ويدي جوابته وحشيك هيا اللي منك أو مرافقة يا أخي والدولة ما أنا يا أخي ما إسكار سماها يا والدولة ما إسكار سماها وحال ولا ليه مارتي يعني جرب كارا عرورنا جرب إيسو بس إيسو بقي ده عنكو حمينا إيوه ده هيب المال عي أنا وصوت رحيلة وروح ما هدول اللي متاسمع هذي ما ما هي يعني نظام الدول ما بس كقراعة هذي التيم كقراعة إيوه هذا تلعب رأي نيجي سرعة يجرو هذا الكيا بقول كي بشم بقول أهمل سر أو بامسك وحان شيء يعني أنا قال ما هذا يخوف مارتي أو وماشي فني أقول بحرن أو مقدية وكلين سنة سنة أو وقت رب إنه سيرنا ما وما شيء قاعد وحنا شيء قاعد هنيك الدوينها قابك جرو النظام الدولي مركل لقاوي دي هذيك بسرعة لقوي دي هذيك وهذيك جيو ليك ما تجي هذيك ما تجي وعارك هذا وزير كان أو يرك حوالها وحياه أخطاء وقلي مركز سؤال لقوينا أو جي لقوينا بترول كل وحواي كل في كل وحنا شيء قاعد بكي هذيك هذا أو معلنا يعني أرضي وعشر حيو إلى بين عشر تماء هذه وواحد بين عشر تماء بركي جيل أنا رومين هذه جيل أنا بين عشر جيسا عايز كلية هذه أقل دو أو مارتي أو قرآن كا أو أسكر عشر تو وحوش جيسا هذه إلا 1,000,000 أي خلك قدرة بركي توا توا كا هذه ما له ربنا بركي you are a teacher أرضي أرضي أخبار هذه أرضي يجي خلك سو غادنا تقولي كيسو إسأل تيو سيف أبنا مرك وعذر عكروا يعني عذر هذا مارتي أو يعني لسكا داوي وحقدرن يعني الشحر وحشاجها قدرن هذا يعني أخطر كيو يعني مرك هذه جيل أنا بابين إذا ومنطل ثقافة دولي أيه بدل إذا هذا إيش أقول وعند كل كسر إذا هذه أقدر مرك ماشي هذه أجوبة آهل أمتي مقامك هذه اللوسية ما ما أحبوس كذا ما صح ما مرك حسن بركو هالله يقولن وفير سعدية يعني دبع عدا اللقوق قرتواي نيكا أو أرض معلن سوء عندي قابكس إلا هاد وحليلي وحليلي هذا مرت يغلب الطبع التطبع يعني دبع عدا وحاب بدشيو اسكي ييلك بركي أذي هذا اسكي ييشو هو ماركينو مداج بركي سوء قلان عما بدا ملح سارة روك كدو هاي أو إلا مرق مرق قصينا هاي أو يعني أو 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 يعني خلوه كجرا عمل حتى مركز سلامته مكوسو حلا إسلام إنه هو جذورنا يعني قول والله آخرنا عمل مس عائلة يسخله مركو صعب حنا قبل أقول رجت دبلة دوفيرنا يعني بكى دبى عندي سماها إسيا وعسلي يا مركو إنه يعني إنه ولادة أبوه باي وعسلي قاسي لكن هذا التطبع عزيزي طبيعي وصحة يا قلبي مركا حسن وعوائي إسيا أرديني أكيد بهذا الجرين أو حرب وش يجري أي أملا يا برمك ولا ليالو ولا ليالو محيته من أذي كأقوم بدر أكوين أي لا لي ولا ليالو ولا ليالو إيش ما ليالو اللي قال شو سووا كل هاي مدحوينا وين أمثلة هذا حل لبنان لقب عليه هاي عمر دي أو وظيفي عليه وده شيء سقوا وياه don't say لكن مارتي ولا ليالو يو الماضي ريالو يو وحن إذا كربوا إذا كم وين ما حد يقدر وح ربوا ودول بسمالي أرم ما أقول لك سواء برايبي هذا قارب مدحوينها برتي برتي يوري برتي برتي محيطة مدحوينها برتي برتي يوري سنقو خمسة عقليه قبيل اوف شوف بالله عليك يعني متها يعني واحد من مدحوينها اون برسدنت يعني هذا القرن يعني هذا الصومالي قرن العيب يكوتها يعني عارفي جبينهم لما نكو اخرى يعني مرد قبل كسو الصومالي امانتا جرع كون دولار وحاماش اخرى اوف عيني لا يوري يو ويل كسو امارتي اون كلها يرو جاي صو سمستو وقرباتي ملويه كم جديد وساقته وحنا ما كوقرن أفس تبع وينها أوزي أفتن ساي كلية مسامزه وعثمان ساده هول نيشن إلا نيكا سومالين كا نيكا جيجي جوجا نيكا جيبوتي جوجا إيفريون أو سومالي كوهذا وحليه يعني أفس بركا نيكا كونسيكونسي كإيمانه استيتمنتي وبحناه ما بيجي قلب استيق ورأني مركا هاد نيشن
يا حسن شيخ يا حسن شيخ واكو برينا مركا هدلسين وإن أقوها بشاء إنا تهي أقاتا إنا تهي صومالي إنا هدلسو والحسن شيخي أبقال كأهو علي قافيو علي دعس وحصلنا حقيقة كاسبتي تلاي وحمثل إذا أديك إنين صوماليا صوماليا مثل إذا أديك صوماليا مركا عيبين بكي عيبت أديك أكينتو هدي أو أديك أو ينال ليشك نحن إذا أقول نصطو صوماليا روسيا اللي دولة صوماليا لبرا يا حسن شيخ قافيو وإنه أقاتا سيكون حسن كرشي أديك أقول فرد دراد وأجد أديك أدونك أولا مال أمول إيو ناقة إيو ناقة لسوق كبسنة إيو مال لغة هذا الرماء مارك أفار ناقة وزير إيو أفر أدية ما تستحي ما حيشون الشمع بركة وعوية اللي قال ما يعني مراها يعني بالكي داو كلا مراها إزاي داو دي سوى حواية لكن ليس في بيش الله يقريده وكو قد هذا هنا إلا قد هذا والله نوريها ماشي لاقب حليهم وانا واشي خربت الدنيا كلها هذا هذا وحي أولن إلا يعني مارسي جبتر سمكي والله لو سو نقرأ وانا وابلا بالله ما يبقى بروسيس كذا اللو سو صعبة إنه صمالي لبسو حليه إذا وحيره يقولن لك حقوه ير يعني يعني جبتر سمكي معاني صمالي ده وحيوم لا يعني إيه يعني نمبر أو سبلا معه معناه وحواي هذيك الدولة دولة لا تاي لكن أوامر ملي ever why يعني ده ever أو أمر يعني أدون قرن لا وحنا لا ما وري سلعي يعني جيمس إسوان أيا ماذا حوينا كأس صومالي تاسوي جبتر سبل ده جبتر سبل كأذ ودي بدين ده تكو حسالة يوم لا يعني very danger إيه هذا ما فهمت أنا إيه جبتر سبل والله جب حي قول ماذا حوينا قول ولا ما قال هبلو يعني ده الصوماليات السياسيين تقدرنا وحنا ما هم واي وكيل ير الله صدري أيا ذلك ماذا حوينا كأ iyaga isaga xukumaayo waay warbaahin sidii talyaaniga way talyaaniga martay waay territorial council yani mulin bravo bravo saxo grawaan tii adiga ku jirta adiga wax saxeeyaa kama soconaayo un ka adiga kala ma tashanayso un kuma dhayso maxaa u baantay go'aanka iyaga ku soo gaaray lagu maamulay gudahaaga absolutely go'aankaaga wuxuu ku xiran yahay ninka la yiraahdo james oo iyaga uu ah representative نيكاس بحو قرا ايا سكوناي اديكا ما تورن دارو دوك اسكو غرا نيكا يلاي مرا بركي ماج جو انكل كو غاراي اديك باو جوجتين بالي سوماليدو ماركا حد اني هيشيسو ايداي دان اوو جيرتا سي اي اوغا بدبادو تريتوريالي كونسيليو لوغو عليا مرابات وليبا اي قايبا لاغا قادي قايبا لاغا قادي قايبتي كلا وحاليري هاي دكانيتي اها وا ادو ادو وحواي دكان مارتي يعني ديل كقاتي بقول شيلين بقول كي شيلن وعقيري أسبوع إيه كان أسبوع إيه دمبو عواي بقول كي شيلن ما هذا كان حتى أنا وعاتري عن مارت إن شاء الله أسبوع دمبا كان لكن لبقول كي رسوكر إيسي تم كل سين عني بقول كي أبوكم ولاي كي حمل السنة وعواي سين كاي قاضي أمريكا قايد نسكالي إلا وحي أنقوي شيلن ما أغل سمين لعكي بانا نقع فيه ورعيت والله يقع فيه بركي أذي والو أجي يعني رحوانتو عيد لا قري قاد بقى قري من درج ملأ يعني هذه مقبرة هذه قبر بعد هذه مع الجاهر هذه دينتي ولا ولا يقال ولا دين سمستان عيان دينتي ولا يقال يعني خلى أبوهم وحلاها سمستان دينتي ولا يقال إسلامك يمع صقر دعس شن أنت أسوأ مليار وصقر تؤديني ولا إل براول ولا ديال قاعد راعي في حياتي أقول لينا دين دين عصب بارمنا لكن هو بعدين محسنو مدحوينها الصومالية مركع أنا نجا وحي وشاجع جورنالات اللي جوسوا قري أن ميديا كشاجع ندت كلي يسوع ليسولها محو جاليد وجوي محو عرري إلهي هدا معني محو جري وودي هاي وكان هدا عم بافينين حسن شقيا أركي محو قل يسوع صحري هدا وأجي هاي سجع سجع وأقول الله أقولن وأقول يعني مركو بحنا يستجم مفير سنا أقول لهم مستشارين ملا دلوا تليا ملا أدوك أقولن وأكو عيبه ويسجع مالك ستار لا عينا حتى ما تو عرفت يعني دكي او سي قبيل كو اه ايغا عينا يعني وحي عينا بركي لي قال انو هو سو غلي سحن كودي دنا كلا قبسن قاوت الاذن ايغا ودنا كلا قبسن الله العظيم بك يعني لبتا لب يغ دوري ما جاتو كان اكيلس مرا ما مش بركا وحو عرراي وعيتا ايسا يعني
ووحي ولا نفهم بيسك وبدأ ده كله مكان معلم ومعلم كان وحوم ليه مروا بقينه سج وسح وياه في يجلا يسجل ما عبد القادر قبل مع الله فارح عبد القادر معلن وها قبل أذواء معلن وها محله سج معلن وها برايم مينستر معلن وها والوزارة ده وحبرسنا عبنا إيش تعالوا قدام معلمين بيبي في كل قول عن بكرة أبين بيبي من دوك سارك صابع عندكم إنتم كل قول هذا بيبي برايمري بروجرام مركا برايمري بروجرام وضع المقود سكر هذه دتك علم حي عل أوليين وحي عل أوليين يعني تاريخ هذا يوحى شغل أي أكسوين مركا حسن جاك مرك حسن جاك فيري ده سجى أول هنا وشجعنا شهاد سجى وصل لهنا وشجعنا أول سجى وصل لهنا وشجعنا يعني إنسان وحواية زي مارك إسموك أو كروي دخان عمل واي قاع شغلن قاع يو أفوفا إركان كوكلا كلا يتلاشى إبرو نقرا بركة سجى وعقله أنا يا صدوبات نجرب أنا وابين هويدس بي بي هو الرأي كله يعني أضع حساب نت صدوبات نجاري ملا خبزة بي بي يقولي وعاء سجى كوا أو وحوا أو رفوا بي بي أنا شاهد وقولي يا وقتي شاهد وحوق قاتي مرة أو لما كان هندي وقولي هندي هذا لازم حتى عريق مرتي هذا مذوقة يقول خر ورقته إنا هنجر من عدة ولكن مالين عن نحى عن مذوقة النقضي شاهد وسيران used to be لين وايت وانجر يمكن لكن مالين ونحى مثلا كسب بودي ترى مذوقة يعني everything وشاهد لي عبد القاسم أو كلامي دكتور عبد القاسم نعم ها five over five وعلي جري يعني وعلي جري الصداقة الروسية الصومالية يعني صاحب تلمذة صومالي روش five over five يعني أقول لك جاري ما هم five over five شهادة داس ما أح مرتي أنا أهد وحلقانكو مدري شهادة هروسي قاض رسوة ما هي شهادة صوبرتي يساين كان صوبرتي علمي مجرد ولي إلا هاد لمهل إنن روش وعكو صوبرتي وجامعة وحكتي قايلة مصر هذا فيري يعني بنت الصومالي أمنسيين وحكاية طابنا صومالي أولاك فيري وحكوليه هبل وبروفيسر بروفيسر القرمال اللي استعماله إريك بروفيسر سيانا اللي قلنا قضاء إريك بروفيسر بروفيسر وحواي هذيك وإن أتاقناتا يعني جامعات نحن إذا أصبرت هذا يخلي كاية يلابطوب كاية آهي ستا ودروستا أبحينيسا that time you are a professor فمسا مركز كسوت سعديك بروفيسورك أو شقدي أكسوت بحضو أو ملك ملعوين أنا خطي مس وحنا خطي مارتي معمولة مس أجالسي مس جناسة تمسى مس ولاد أنا خطي أو قرآن أسكبرنا إنت أريك بروفيسور وكاهري أريك بروفيسور قد كمارتي أو محكمة لها أو لقشتو مذوقة كاسو لم يجي وحق سنة إسا مركز أجلس الجامعة وأسكاس على إسا بناك مركز صوب بحضو بروفيسور متي بني لكن صومالي معك ولا يعني نكانا ورني كاني لو قال كرما واني خطر واني بروفيسور بروفيسور كم يجي أمانك ليك يعني ما بقى حوا يجا يعني وحمرتي أقول لك قال أي ما بقى حوا يجي يقول لي ورهبل ورهبل والله وبالله تلياني حتى جينيس مقالة وبروفيسور إيش جاب لغة صينية البروفيسور إيه ما حاسوكي أوكي لنا ملتري ونقرأ إسم ملتري ونقضي ملتري يعني وحكو قاري درجة كورنال مثل جنرال وحكو قاري دولدي وكاها إسايا يعني جنرال لماذا واحد عظيم نظام سيستم كي وقات إسايا واحد عظيم يعني نظام جديد أبحي إسايا وكسو تيجي تقضي وحكو نقضي لين وزيره وزيره نقضي إلا إهدا وحوالها جنرال إنده عدد والجنرال صدق جون وجنرال إلا عدد ما أنت أشكون هذا كورنيل على هاي والوكل ورا هذي نكان ضربوا إيه قالي نكان وين عبيه دون هذا دي بدأ يقصوا درين كورنيل هذا هذي واقلا دله بدأ يقصوا درين والله صعب عليه الجيل ودجري أو بلا بريكا سقى الجيل ودجري سقى بلا معني عن دقل هايم والعسكري يا بويد ودجري بويد بيا ودجري بريوري ما لك أنت قرما اسغ او نقدي انا وعقلي ولي اسغ فين اسغ واو بيعيا مركان كل شيء يبريولو يقولا يعني حمر جي اوغو نفس يروسي يعني
لقيت هاتك هو انت اسبوع كبرتي مجال غير مجال لمده قريوني مركوك وكسو قشي انت تكون ولا ما مدين بنادر اقول شيء لكن والله ما عيسى ادواء وارفع عمك كان انا يا كاس البلاله هو كي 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 اقول شيء ايش كي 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 ارتب عليه ما يقنع عبد الرحمن عبد الشكور هذا معني هذول ربو خدها بلاكسي اقول شيء ها سو قول شيء بسبان ولي بقول عيال كل عيال عيال مركو قبيسنا بحول عقلين جري بال او تانج بحال ما عيسى برميل لما كان سوق لو كير جري وذان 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 عمل او باشي او وذان او انا باشا سوق طاير اه ها وقال لي باشا بي يعني صابون ومرسا هلك ولا واش كنت شوف بس اورك سوانا حتى اسم الرواه يعني لكن سفال وجرا مقطع سفال وجرا يعني يقول انا ما شيء تاجيل اللي يوريه باش وانا قوي تقدر تيجي انت والله يقعد واسي خلينا نقول هذه مال مقدل لي اوكي فروم ذا بيجينينج الا يكون هذا واسلق من سنجري مش كل شنو وعواي قبرك يا سعد سنجري يعني ولكن ما كل شهر سنجري واسو ريق انا بركا ددك يا مانتا يعني قرباتي وهو تا كريستيان ديور اكون الى $200 adi ugu feerna shaati tenisa skoona ta iyo kaba sandala wada marka soo dhinac ugu feerna yani maala ila hadii karo kulay yani wa min waqf oo decoration la qabo waa ilo wax ku soo haya hada warisi abdulrahman abdugo maali walba waa way ma jeen fadhiya dawladnimadu waa sidan anta bataa kunta dawla goorba ay dadii waradi dawladnimadu goorba soo martay geopolitical ka shakeena ma todo goorba geopolitical ku shakeena wuxuu u leeyahay ninka waa sidan ninka maartay oo midr asia ninka markuu hadda wuxuu Mikhail Gorbachev Mikhail Gorbachev iyo macnihi Antonio Batorio ka shakeya amaaligii adduunka uu ka hadlaysay Lenin iyo wuxuu ka hadlay maartay dad ah oo sawirka smart oo hata reeb ku arkin hadda waa badashay shakeedii isaga hadda u fiirso hadda wuxuu iska leeyahay Lenin oo دكتور او سايكولوجي انوي تاسو ليه من ايامان واذا عذر كلا واي عذر كي اسقا او دريما او دد كلا او بسرا وي اقويانو ما اركي سي فنانين فربدان اي ابوانا فربدان ان لينهي ماركا اد فيريسيد معنيه جبوتي فنانين اي لهدهي سيده فرحان حدق او كلي وحي لهدهي ماركا حسن ودو او كلي ماركا سومالي فنانين فربدان مهمه اي لهدهي marka aad u fiirisid fanaaniinta hore iyo kuwa hadda macnihi ka waran farqiga u dhaxeeya mid kale farmaajo iyo xasan sheekh maxmuud dawladnimada ayaa yaqaana marka aad u fiirisid daqiiqadaha ugu dambeeya daqiiqada ugu dambeeya tan farmaajan kala barke tan maartii fanaaniinta waa la ogyahay fanaan aanan ku dhalan baydhabo inuu san fanaan noqonayn waa mid farmaajo noqon iyo xasan tan farmaajo iyo xasan horta labadooda maartii waxay iska dheeriyeen waa ina aqoonta oo dowladnimo waa ka sinnaayeen marka xaqiiqada loo soo noqdo marka ninkan nin yar malee xaan uu ahaa ee ugu jirto oo maartay oo markii oo dadkii oo baasboorada loo diidi jiray isaga baasboorkiis guriga lagu keenay jiray baabuura lagu keenay ilaa ay waxa la keenay airportka Mareykanka loo soo diray meeshu wax ka baranay isagoo arday ah haddana awood oo wax la sii inuu safaaradda ka sii shaqeeyo atachi soo safaaradda lagu geeyay ayuu yani waxa soo dhan waxay ku sheesaa authority iyaga ay lahaayeen لكن ذا محول ليريا هو اسا بركا حسن حسن محول ليريا اللي كان ذكاء ليريا عقلي اي كيو يسا يكن اي كيو وحسن وته عوي ما لكن وحي دهان فرماجو معني وا هانديكاب وحما كلو اوغي دي جيرين اي هذا اي هانديكاب وحي او يقانان نينكي ان واخ ما حدين اه ديفينيشن كودا ما كان فيش كاينين نيكا دو واخ ما حدين فرماجو مركا نين اي كيو يسوي يحي او قرال كان كو فيعانو اسومان وحسن وجرا يعني لدمي انكو دمي غد شنو هو يايسي بركا لي كان و هو كل جحي نيكا يلين عند كابوي لي كان و هو يقانا واخ شيرين واخ ليرا او كسو برباري و وارت الماغا حتى اديغا وحنا اسكا اسكله وحنا واخ ليداي كان ابا اسكله اند ذس شير تو برادر لا شير غري فهمت اقول شير غريو يعني ايو امنيه اسكا بركا kursiga isaga loo doortay laakiin kursiga waxa ka soo burkacanaya oo xukunka waa inuu dadka la sheer gareeyaa
لا فرق وعثمان جري التقى لو لبا سقون وفيرنين وواحد من ريحانك إلا هذا هذا قال يكفى من ذكر ريحانك لكن بكرة وقوع عين جري نجا وحو قرتي قبيل كس أو سوماليا regardless of what he is قبيل كويما أقانت الله وش يجي تجده ودراي وحناي ماشي أجوكتو مكوكو بيرا مسوائي إيمان سا حمر هدول لهم ما كان كم مقدشو لكن خد كاي وقوف ريا any time مشارك تزوجين يا وحين كاي قبها ذا الرماد أريا كنت غين جرتي ديار إيه أهو يقول ساعد أوكي يولي لي كيس كجوا لي مرة كجوا لي سعودي كجوا أيا وحي وهاي الاستشارة مستشارين وهاي يعني ضد بدن أمارتي أو عن عيل قبل أو كسو كري نعمة كسو كري أو كنت بلا يعني هذا أنا ودك يجوا راح أقويسته يجي أمارتي تجا أو قعدت أقولي ولو ذا يجري وحلا لو وحي أو جرو يا سيد صومالي لو ذا جاي هذه السوكم وحو أها نيل أنا أهيل أرتي أنا معلن أنا أهيل أو أها نظام الدولة وحكسو أركي كل شيء خير جري كانوا حكاية دوية يا مركا معلن لماذا ني كان لو معلن وأها وحو سمين جري إنه دسك إسكا ودك سيد جريو ونه تان إسان سمية ardaygi oo waxba sameeyay oo ilaahay ka bax gelaas ka bax ninkii oo qoslo oo dhaw wallahi macallin waxa tahay aad u fahmay dirsigaaga tibki aan wax loogu jeegtay khair allah ku siiyo wuxuu li jiray ardayga oo kale loo baahay waana ardayga waxba fahmin kan uu isaga gelaas ka bixi kaasa wax fahmsana marka waan nin saas u dhaq sida doctor jilay oo kale macni markuu macni la dareen noqday reer bakool jagada uu ka qaaday markiiba hasan wixii isii u leeyay ها ها مرجعنا نقول جري وانا دكتورة وانا دكتورة وعقب هنا يعني مارتي استشاري هذا يا عقب هنا أقول هذا أنا كفا إذا شو مركو قاعدين إنه تذكر أقول تسوق تذكر غيري يعني استمرك حتى عيب تسفيرة حتى فضات كم كل شيء فضات السياسة ده وحكينا يا أقول درد يبقى لون كا أنا أي سياسي إنه تذكر كم مارتي تيم كم أجر أونن وحواي وتيم الربع مشاهدة هنا تشو بركي نين كوان ليا أو عتري هذيك وحاتاي وحيقرا وحكا إذا تليها لنا أحكام أو شرعية إيش من أحكام هذا كوان ليا نين أو قرعة ساعة أي وحلا ذا يمارتي وحكا أرماء أو ملترية فيري نين أو دين وكسو خالد جري أي وحومة قاعد تليها أو حين شوف الإنسان هذا يعني هاي نمان لغة أنجرنين أو لانج لانجويج لان أو تفاهم أنا قلت بركي madaxweynaha waxaa loo waxaa u soo dhisay waxyaabaha oo kaga hadlayo yaani maartay fagaaraha adduunka rais wasiir khariijiya soo tan shaqeeyo wasiir khariijiya marka waa inuu ahaado nin dadka qancin karo muxuu ku qancin kara marka aqoonka suko waxa luqadii uu rabo qofka inuu gaarsiyo ayaa loo magacaabay nin isbaaro u taalay oo olay sagashay labadii loo noqonayay sagashay koobi ayaa loo noqonayaa nin oo ilaa ay hadda أزمدة كان داعي إثيوبيا إلى صوماليا نيك مالك كستو قلت ما سوى وأبو نيك مالك كستو أي إبر مالك والبقول اللي ويجي دل وحاجرة سيا دل أنا وا أقول علينا عليه دل وحاجرة سيا يعني قبيل ك لشيء تو إلى يهين هبر كذا لكن أيسان أهين دل سعدة أو سيا أنا أقربين باش كسيو أجوه أو مالك كستو قلت قلنا sida u qaldiyan ninkii la dhigiray waxa wakii lacagta inay siyaanay soo bixiyeen isagoo dad doofinay ee BBC da joogay maxaa la yimid Yusuf Garad Yusuf Garad booska la ka xiray isagoo jooga isagoo wabdi ah lacag yani dad uu ka qaadanay u doofinay oo loogu talagalay ay ku soo bixiyeen taasa loo qaaday kana wax waaye hadallada maarta uu sheegay oo dhan yani waraysi laga qaada amaamadu soo qaadana garab ku saarana ee macuud جمعة مباركة أنا جمعة مباركة ما كنت رسلناني أنا وحن كنت رسلني أنت وزير الخارجية سياسة الصومالية وحكت رس ما أمالينا يساعدك هذا بالله عليك إن يعني هب الفقي سياسة الصومالية إنه حرب كسوس ديادنا no. هل حرب أد أد بان كاغا ما هدنقى إنه وقت كاغا غالي أقول يهان محسين حبيب برغرام كاغا نسي قاسا إديد غرين دوننا دي إلهي وكرر علي نقضه وكو ما هدنقى إنه غضام بر غضام بر صحيح dad aqoon ku duugan ayaa meeshan isugu yimaaday sida xaqiiqada ah barnaamijkeena waqtiyada badan socday halkaas ayaanu ku soo afmeeri doonaa dhageystayaasha iyo daawadayaasha qiimaha iyo qayaalahow waxaan rabnaa inaan idin ku darno
gabadhii hadda ka hor Soomaalida ku ceebaysay ciyaaraha fudud Shiinaha gabar ay habaryar u tahay oo uur le keentay oo adduunka dhan lagu weersaday Soomaalida Qadiijo Aadan Daahir gabadha la yiraahdo oo xiriirka ciyaaraha fudud ee dawladda federaalka haysatay oo wasiirka dhalinyarada markay ceebtan ay timaaday oo shaqo joojin ku sameeyay hadda si qarsoodi ah ayaa loogu yeeray xamray timaaday mushaarkeedana waa loo furay marka qabyaaladda dawladda Xasan Sheekh Maxamed waata waana la qarinayaa mushaarkeedana way qaadatay walaalayaal waxaan ku soo gabagabeynaynaa barnaamijka hees uu qaadayo fanaanka qaranka Soomaaliyeed ee Djibouti ka soo jeeda shacabka Djibouti waanu salaamaynaa farxaan xidig ee wadaniga ah ayaanu macnihii idinku gabagabeyn doonaa insha Allah hadii Allah uu dalo u karaal noqdo firdowsa waxaan jecelahay markaysay macnihii arintaasi in aad macnihii raadisaan oo aad baadhaan waana arin qatar ku ah dhalinyarada Soomaaliyeed markaysay macnihii oo ciyaaraha aad u daneeya because so adduunka ayaan qayb ka nahay waana ceeb weyn haday arintaas sii socoto insha Allah musiige farxad hidi iyo soo saaristi zalo airline iyo krabo studio london شمعيو إلي سكار شقي صوت بختيسي شعاعي عدغيديو بيحشاني طوبانيو شمعيو إلي سكار شقي صوت بختيسي شكلي قاقا قروح ديو حنا قاشو بمبا جعيلي قوشي ربايي شكلي قاقا قروح ديو حنا شو بمبا تعيري قوش ربي عشق كيسونو شو داين وبيغاني شعني ايو واناكي شباتي ايدي اغدي عشق كيسونو شو داين وبيغاني شعني ايو واناكي عشقا مشوشو بنا عشقا مشوشو بنا عشقا مشوشو بنا عشقا مشوشو بنا Shabbat
aan sheekaysano shudayno digane shan iyo wanaag shabati idhi mashra mashurna ashqa mashushubina ashqa mashushubina ashqa mashushubina ashqa mashushubina kaasi waxa waa buuanka fanaanka weyn qaranka Soomaaliyeed ee reer Djibouti Soomaaliyeed ee Farxaan Xidig oo codka laansiga leh ayaanu ku soo gabagabeynay barnaamijkeena hadii Allah uu dalo ka raali noqdo isagana waan uga mahadnaqayna ma arkayse macnihi sida suugaantaasi wanaagsan uu la wadaagay ee wadnaha shiilka ah ee umada Soomaaliyeed waxaad moodaa ma arkayse macnihi عاشق مش شبان مش شبان ناهو يعاوة واركا فرحان حدق واحد مو دائن او نقلي حصوصة قطرعة ما عارك يسيم ام بضن ايانو هلقن كجرنا دك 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 لكن هادا معاني دنكا چلع سنانتا ايو چعاي لادا ايو ما عارك يسا ارمهاسي ايو نووع ايو وانو ما هادنا قيبنا وانا لو باهاي مركا قار ان ما عارك يسا قلبي قيبا چلع سن لقا ادو موقال كان موقال كحيقا كور دمان انت برنامج كان كهدا شي انت آن كهدلين waan u mahadnaqayna rabbul ciisa kasako inta dhageysatay inta daawatay inta daawan doonta markayse inta dhageysan doonta dhamaantiin waa mahadsantiin inta najacel iyo inta naga soo horjeeda intaba guuleysta adduunka aakhiro abwaan waxaan muhsin xabiib ugu horeeyo waan u mahadnaqayna abdi salaan sidoo kale markayse macnihi timiro ibraahim inta meeshan hadda ka hadashay yuusuf wadani sheekh qasim markayse macnihi walaalkii magaciisa iga maqan albayaan miya markayse muqdisho ka soo waramay iyo markayse macni dadkii kala duwanaa ee meeshan ka waramay dhamaantood waan u mahadnaqayna inta fursad aan u helin iyo axmed oo mareykanka naga soo wacay gabdheena sharafta leh iyo wiilasheena dhamaantiini waa mahadsantiin muqaalkan muqaal xiga kor hadina la kala qaato balanteena waxa way inaan ku kulanno xawdkii nabi maxamed kaleey salaatu wasalaam guuleysta oo liibana balanteenu waa firdowsa insha allah firdowsa